السلام عليكم ورحمة الله. اليوم غادي نهضروا على لي زيتود على لترونجي، وغادي نبداو بالدولة الأولى اللي هي ألمانيا. ألمانيا معروفة بلو نيفو ديال لي زيتود ديالها اللي هو بلي إلفي. و l'Allemagne aussi c'est un pays européen. فيها l'environnement اللي كتشجع بزاف لي زيتيديون مغربان و سيرتو لي ماروكان باش يمشيو يقراو في الالمان. اليوم نهضروا على الالمان. اول حاجه نهضروا على الالمان. الالمان هي فيها 36 بلاصه اللي هي كلاسي مونديالمون في اليونسكو كوم باتريمون مونديال. الالمان معروفه بلا ناتور ديالها، بلا كولتور ديالها اللي هي ريش، بلا لاندستري اللي هي بلي فور سيرتو في لا كونستركسيون ديال السيارات وفي لاندستري لوغ. دونك الالمان فيها بزاف ديال الجامعات اللي هما كلاسي مونديالمون، بحال تكنيش يونيفرسيتي اوف ميونخ. تي ام. هاد لونيفرسيتي سيرتو هي معروفه بانها كلاسيه بارمي لي غون يونيفرسيتي في العالم. لي برينسيبال انفورماسيون اللي خاصكم تعرفوا، او اللي خاصو يعرف الطالب اللي هو باغي يمشي يقرا في المانيا. خاصو يعرف بان الالمان هي دوله من الاتحاد الاوروبي. لا لونغ اوفيسيال ديالها هي الالمانيه، بالاضافه الى ان اللغه الانجليزيه كذلك اللي بغى يمشي يقرا بها كاينه. الكابيتال ديالها اللي هو برلين. لا بوبيلاسيون ديالها فايته تقريبا 82 مليون نسمه. لو سيبرفيسي ديالها 357 ألف و 22 كيلومتر كيلومتر مربع. العملة ديالها الأورو. الانديكاتيف تيليفونيك ديالها بلس 49. والدومين ديال الانترنت اللي هو بوان دي او. بالنسبة للتعليم في ألمانيا، il est favorable pour les étudiants étrangers. 9% 9% des étudiants en Allemagne, ce sont des étudiants étrangers. بالنسبة لليونيفرسيتي في ألمانيا، هما مقسمين لي universités ou bien ce sont des établissements les plus fréquentés par les étudiants. Aussi كاين les Fachhochschulen. بالنسبة للناس لي زيترونجي اللي خاصهم اللي باغيين يمشيو يقراو باللغة سيرتو باللغة الألمانية في ألمانيا، خاصهم يدوزو يقراو اللغة الألمانية سوا في غوت انستيتو و بيان يقراوها في اوتر انستيتو اللي هو معترف به ألمانيا. يدوز سوا ان ديس ها او بيان ان ديس داف ou bien كيما نقولوا بي ايس اللي هو بي 1. لا كنتي يلا خديتي البكالوريا خصك دوز البي ايس. من بعد ندوز البي ايس مشيت دوز في المانيا دوز ستودنت كوليغ. بالنسبه للناس اللي عندهم باك بلس 2 ولا باك بلس 3 خصهم يدوزو تيست داف اللي هو فيه ثلاثه لي نيفو بي 1 بي 2 بي 3. اولا يدوزو دي اس ها اللي هي سي ان اني préparatoire pour accéder les universités après un bac plus 2 ou bien pour accéder à un master ou un bachelor. كاينين aussi les écoles des beaux-arts ديال لا ميوزيك ديال لا تلفزيون. les conditions ندوزو دابا les conditions d'admission. Pour être admis, il faut premièrement passer le test de la langue, choisir l'université. Euh, donc, euh, pour les admissions des étudiants marocains avec un bac, commencer il faut passer la langue
passer l'examen de la langue et après passer à une année préparatoire اللي هي student college. Donc بالنسبة لي كو نهضروا على لي كو نهضروا اولا على لي كونديسيون دوبتونسيون ديال الفيزا. دونك pour pouvoir étudier en Allemagne خصك اول حاجه le service consulaire ديال l'ambassade ديال la République fédérale ديال l'Allemagne اللي كاينه هي في 12 افوني مهدي بن بركة. دونك 10000 غابة سويسي. لي زيمايل دونك بلا ما نهضروا دابا على شنو خاصك اللي قلنا السيرتيفيكا ديال لا لونغ من غوتا سيتي اللي هي بي اينز. Inscription dans un établissement d'enseignement supérieur en Allemagne. Ou aussi la garantie de financement en forme de prise de charge ou de compte bloqué. Donc, ou de compte bloqué. Garantie de financement sous forme prise de charge ou bien un compte bloqué. Tout d'abord, le coût et les financements des études. Donc, les études en allemand ce sont gratuits. En général, les frais d'études sont variés entre 500 € par semestre pour le niveau bachelor et 1500 € par semestre pour le master. Il y a aussi la possibilité être admis dans une bourse internationale. Dans ce cas, خاصكم تراسلوا DAAD اللي هي l'Office l'allemand d'échange universitaire. هي l'Office d'échange l'Office allemand d'échange universitaire. Donc chaque année كيكونوا دي بورس يعني خاصكم دونك تشوفوا هاد سميتو دي دبل ا دي اللي هي دوتش اكاديميشه Auslandsdienst Office ou bien Office d'allemand d'échange universitaire. Donc بالنسبة للفي ديال l'étudiant soit كاينين des résidences universitaires ou bien des appartements en commun. Donc كيبقى le choix في هاد الحالة l'étudiant. Ça dépend la capacité financière ديالو ou bien le garant ديالو. كما كنعرفوا pour la plupart des étudiants donc marocains ما تقدرش تكون عندهم هذيك la capacité يعني pour financer le logement. Donc à mon avis si vous trouvez des résidences universitaires donc c'est mieux. Pour les appartements en commun je pense que la location des appartements elle est un peu chère en Allemagne. Donc en grosso modo باش تقرا في ألمانيا دونك خصك تكون عندك تقريبا قاد بانك تجيسيفي لومباساد بانك تقدر تصرف 550 اورو حتى ل 750 اورو. هذا هو لو مويان اللي يقدر يعيش به طالب étranger في ألمانيا. et après ça dépend زعما l'étudiant وكيفاش غادي يجيري الحياة ديالو تما. دونك كانت هذه هي اول دولة غادي نهضروا عليها اللي هي معروفة ألمانيا بانها كلاسية مونديالمون في النيفو التعليم ديالها. دونك ما تنساوش تابوناو في لاشين دونك سبسكرايب و جيمي و لايكي لا فيديو و بارطاجي اوسي. دونك انا هنا باش نعطيكم اي معلومه احتاجيتوها concernant les études à l'étranger. دونك كانت الدوله الاولى هي المانيا. ابخي يكونوا بيان سور des autres pays. Donc
ما تنساوش في لي كومونتير aussi تقولوا لي بيي اللي بغيتو نهضروا عليهم. Et après, et après, on va discuter n'importe quel pays que vous voulez. Donc, merci على تتبع ديال الفيديو، ونتمنى يكون عجبكم الفيديو. ميرسي بزاف، et مع السلامة.